مضطر معلش اقطع حضرتك، لان احنا لما بيكون معانا اللقاء جاهز في ملعب اكيد بنروح على طول للصاله، ومعانا مراسلتنا العزيزه سالة حامد ولقاء مع المدير الفني، مهم جدا اللقاء ده مستر خوان كارلوس باستير اللي بنبارك له يا سالة، بنقول له الف مليون مبروك وبنقول له احنا كلنا وراك ان شاء الله في دور الثمانيه ودور الاربعه والنهائي حتى البطوله باذن الله. اليك الكلمه يا سالة. مشكورة جدا طبعا يا كابتن هيثم، وبالتأكيد برحب بيك من جديد وبرحب بكل مشاهدي ومتابعي شاشة قناة النادي الأهلي في كل مكان. وزي ما أنت قلت كان حاليا معي لقاء طبعا مع المدير الفني الأسباني لمنتخبنا الوطني مستر إخوان كارلوس باستور. أوف كورس مستر إخوان ذا هيد كوتش فور ذا إيجيبشن ناشونال تيم، أوف كورس ليت مي ويلكم يو أون أور أهلي تي في شانل، أند أوسو ليت مي تيل يو كونجراتيوليشنز فور ذا إيجيبشن ناشونال تيم كواليفايد فور ذا كوارتر فاينلز، سو كونجراتيوليشنز. ثانك يو سو ماتش. Okay, thank you. Okay, this is we make today good job. Okay, we include one new player in the list, Kadak. Also, we continue with the rotation with other players, also to rotate the players in the list. So, okay, ready for the quarterfinals. Also, I want to ask you about the performance of all the players. We saw today a very great performance from all the players, also in the last matches against Congo and also Guinea, and today against Cameroon. We saw a very great performance from all the players. So tell me your opinion about the performance. Okay. In previous matches, we lost a lot of balls. For example, we missed shoots. The worst thing was we lost a lot of balls. Today, we didn't lose many balls, but we missed a lot of shoots. So we need to improve in the next matches, because today we missed 20 shoots more or less. It's too much also for easy situations or clear situations. In one match closer, maybe we have problems with it. So we need to be concentrating more in the match and continue with the performance, no? With the team. We know that the other teams are coming, probably better teams like now. But we need to increase our performance from these matches. طبعا يا كابتن هيثم كنت بساله في البدايه، طبعا باركت له على تاهل منتخبنا الوطني للدور الربع النهائي من البطوله. يمكن طبعا اتكلم معايا قال ان النهارده المباراه كانت في وجهه نظره كانت مباراه جيده، يمكن كمان اتكلم على الروتيشن اللي بيتم ما بين جميع اللاعبين. يمكن قال طبعا ان هو بيعمل روتيشن ما بين كل اللعيبه عشان الكل طبعا يشارك ويبقى عنده فرصه ان هو يشارك ويبقى جاهز كمان لجميع المباريات الفتره القادمه. يمكن كمان سالته عن رايه في الاداء النهارده ورايه في الاداء يعني المباريات اللي فاتت. قال انه المباريات اللي فاتت طبعا احنا يعني كان في امامنا يعني العديد من الاهداف ان طبعا نقدر نسجلها، ضيعنا اهداف كتيره جدا الماتشات اللي فاتت، لكن النهارده هو راضي جدا عن الاداء، شايف ان النهارده طبعا يمكن كان في بعض الاخطاء اخطاء بسيطه في مباراه اليوم، ولكن النهارده هو شايف ان هم ما ضيعوش اي اهداف كانت محققه طبعا بالنسبه لمنتخبنا الوطني، وشايف طبعا انه كل ده في اطار يعني تجهيز يعني جميع اللاعبين للمباريات القادمه والمباريات الاصعب طبعا بالنسبه لمنتخبنا الوطني. مستر باستور اوسو ليت مي اسك يو اباوت اوف كورس the Egyptian national team qualified for the quarter finals. Of course there will be different preparations for the next match, because the next match will be level harder than the last matches. So how are you going to prepare with all the players to the next match? Well, more or less like the same program, like the same schedule like usually, no? We need to check the videos are ready from Angola from the last matches. We need to prepare the match with our system. We train tomorrow in afternoon. We will watch video tomorrow and after tomorrow. We try to prepare very seriously the match. And also, yeah, guess also who will win from the next match, Angola and Tunisia. Of course, the national team will be ready to play the next match against either Tunisia or Angola. So guess. We don't know. Against now we are waiting. No, now when I finish here, I will go. I would like to go to hall number two to check the first half. After we get the video, we start to work tonight about that. So the team we know tonight 9:30 more or less against this team. We play quarterfinals. We need to be ready to play against any team. Okay, but you're gonna watch the first half from the next match. Yes.
طبعا يا كابتن هيثم كنت بكلمه عن طبعا التأهل لدور الربع النهائي، يمكن التحضيرات طبعا هتكون مختلفه، يمكن قال لي ان التحضيرات هتكون بشكل طبيعي جدا، يعني كالعاده هيبقى في محاضرات فيديو او فيديو ميتنج مع جميع اللاعبين بيتكلم فيها طبعا عن الاخطاء اللي تمت في المباريات اللي فاتت، ويمكن طبعا برضو هيتفرجوا على الفيديوهات اكتر لسواء منتخب انجولا او منتخب تونس، يمكن برضو اتكلم في انه التمرين هيكون بشكل طبيعي بالنسبه لمنتخبنا الوطني، الفطار الغداء العشاء، يعني البروجرام الطبيعي بالنسبه لمنتخبنا ده، الاستعدادات ان شاء الله للمباراه القادمه. كمان قال لي انه يعني بعد اللقاء ده هيروح هو وجميع الفريق يتفرجوا على المباراه القادمه ان شاء الله اللي هي بعد شويه، مباراه تونس وانجولا، هيتفرجوا على الشوط الاولاني من المباراه عشان طبعا يشوفوا الفرقتين، وهو قال يعني مش فارق معانا مين اللي هنواجهه طبعا في المباراه القادمه، فهنكون مستعدين سواء لمنتخب تونس او منتخب انجولا. مستر باسور، ثانك يو سو ماتش فور ذس انترفيو اند جود لك فور ذا نيكست ماتش، اند ذي تولد مي ان ذا ستوديو ذات وي اول ذا سبورت فور يو اند اول ذا ناشونال تيم ان ذا نيكست ماتش. ثانك يو. You are welcome. Thank you so much for your support. See you soon. Ciao, ciao. طبعا يا كابتن هيثم قلت له ان طبعا حضرتك يعني بتقول له تحياتك وكمان الدعم الكبير منك طبعا من استوديو قناه النادي الاهلي، يمكن وصلت له الرساله دي، وهو بيشكركم جدا طبعا على الدعم الكبير منكم. والان عوده مره اخرى للاستوديو، طبعا الكلمه ليك يا كابتن هيثم، تفضل. سلام حامد، بشكرك شكرا جزيلا.